سلام تخطاتلتنا channel كمي كان يخون كمي تخونو سناي كتكون من يوتيو لومي حنت بليز بلت عرسي أب عنكيل ناي فقري زتا كورتينا هنري ناي لومي عرسي بفلاي نديك تبعتيو توكل كتكون كلا ديك نستيون أقداس ملختي كتم حلالف تخيلي عليه زعمن مبزحتنا ديك تبعتيو أبقلك كفالنا عدمينا بدك نستيو زين في التون أدهبو زين الركبون كوينو كسمعنا نبوريو زيا أقداسيت نتبيع مخنياتو كل نجاراتنا ملاك خلها ولا بكومنت ناتيون بزح زيريه هي كل تشيك جيريوجن وأبي لا تقال تبلا زلخا زبل كومنت ماتيو حكا دمايو أبزان إلو مارسي why girls don't like you دك نستيو أوالد سلمنتاي زي فتوخا إنا خنري مالتيو أقدست مخنياتات ندك نستيو كل نجارنا جبركا زهد مالكا زلوس انتاي كوني خون إنا خنري زانا إلو من فيديو تلتخفال كجبرايا مخنياتو كمتن العلي أقداسيت أرستي سلزخونت سلزلومي كداماي تي background دينا كنري next دما more in depth نتوم reasons نتوم مخنياتات إنا كنري كنفتن مالتيو سلزي كساب موداتا نخلتي أنت تخطاتي لكم من سأقم سوالد زلنا كنفتحو نخلينا لعلو خلو اتوم نريوم نقرات أقدست نقرات بزي مستوعال لقبرون قدلتاتن جيقاتاتن يوم سلزي الزوم نقرات بفلا إذا ما نمانياتو كل نتوم تعيها ودات أبصبق قعزون زلو سلزي مكناي ترايزة ليالك جيتار سلزم تخوي كلافير أورغان سلزم تخاب موسيقى تعطي يكون كتك أن يأخذ كلا لك ملكوت كلا لك لك كومودما بزح تبق كل واقع غليو مكناي جن قولي لك كارلو سلزي إذن فيديو تازيات تنقطع فيديو بدما نخلق أنيانا حق زانا يخليها سلزي let's go to the background مجمريا context تاين زارب كم زلنا أوالد تزي فتناها ويقال تنتقر بنزلها أوالد انت زي تقدسنا لك مجمريا it usually is not about you it's not about you نات كاس أقام كي كون يخيليو حنت قال كاري كايا تبغ زخونة نجار كل نجار كلك انت زي تقدسات لك نات كاس أقام مالتها يكون نات كاس أقام كون يخيليو تاي مالتنا when a girl doesn't like you it isn't always about you yes مجمريا حنت قال قريب كايا انت زي فتياتك ناتكا فولت يكون ناتكا قدلتا يكون ناتا قدلتا يكون تقداي مساي زلو ناباخا زلو قداي ايكون مالتنا هنا she may be in a situation that prevent her from developing any romantic feelings towards you سلازي اتا قال ابتا كستتيا ابتا مومنت ابتا غزيتيا ناب فقر نخيتاتو زخل كل نجارات بزح كهلوا يخيليو سلامتاين عايزه فتوتني لنا بقال هو تتاكن اتو جيجايو سلازي اتاغوال ابتا مومنت تاع ابتا غزيتيا نعا مساخايخو مسكال فقر نخيتاتو زخلكل نجارات كله غليو انتاي كونو كل زوم نجارات كنرينا قطر حدا she's happily taken and won't risk losing her man maybe تاسخات غرباز الهاغوال بعد حدارك كنت خليها افكارك كلها غلي سلازي ريا بالكا ويقلق يركا سلمتازي تقدست لها يتبال مغنياتو اتاقوال افكار كلوا غليو تفوتو كلوا غليو زقر دون تدليو سبقن جينا زي رخبتا كلوا غليو سلازي نعاخا سلسلت سخا حماق سلسخون كاسخا قدلا سلزلكا ايكونن تقداديم نعبكم مدمدمتاي نغيد تاقوال تقديم كاخد كونت خليها نعازد ليا ويدما بعد حدارون كنت خليها سلازي مجمريا تكونتات مفلات اقداسي يخون كالي she's busy with studies منال بعد حدار يبلان اي تقدم كان قد عبزي قزيزي قدامنتا كالو كون خلين تايسو تمرتي سراح كمون فاملناتا سدرا بيت كتحجزوم تدلك خلوا خليو سلازي بزح نقرات كلوا يخليو فغري عبزي قزيزي قدامنت كهلو يخلي نعا خلوا خلي نعا كهلو خلي سلازي انت زي تقدسات الكان انت زي فتياتك صقم عليك خوينو زي كونس نسا ابكمو سلازي يلايو سالساي let's see سالساي she just got off a bad relationship and needs time to heal هذا حمق زخونيد هاساي زخونه فقرا وقعزه نيروا كابو تفليا حج حدشي وجميرا كتلو تخليا سلازي تمليسا نا فقر خطاتو مرجعا كيكون خليو again ناتا قداي مبر ناتا قدلت ايكون لذي كان السؤال لنا ترى بيت دما من البات نسخه التنسات دلي عينت ود خيت كون تخليا كم جورج عينت ودي زيت دلقوال كون تخليا سلازي نساس لزي دليت نسخه حما غلخا وي صقم على كمال دا يكون علم قفحيا
exactly ነታ ጓል ዝኸውን ነገር የብልካን ማለት ግን ንስኻ ጉድለት ኣለካ ማለት ኣይኮነን so ምኽሪ እንታይ እዩ እዚ just let her go ኣብዚያ ከምዚ ዓይነት ኩነታት ከምዚ ዓይነት ጓል ከተጋጥመካ ከላ መሪቕካ ክትከይድ ግደፋ ምክንያቱ ንዓኻ ኣብዚ ሞሜንት እዚ ትኸውን ጓል ኣይኮነት ወይ ድማ ዓቕሊ ጌርካ ነዊሕ ክፅበያ እንተኢልካ it's okay thank her for her time and move on with your life until you meet the next woman ስለዚ ኣመስጊንካ የغنየለይ ስለቲ ግዜ ዝሃብክኒ thank you ኢልካ ጉዕዞኻ ቀፅል ምናልባት ንግዜ ተፀበየን እንተኢላትካ ክትፅበ ትኽእል ኢኻ but anyway ናብዚያ ጓል እዚኣ ግዜ ዘይምጥፋእ ናትካ ፀገም ዘይኮነስ ንሳ ካልእ ጉዳይ ስለ ዘለዋ ቁጥሪ 1 ርኢና ኣለና number 2 what if it's about you ኣብዚያ ቀዳመይቲ ርኢና ኣለና ናትካ ጉድለት ከይከውን ይኽእል ኢልና but sometimes ናትካ ጉድለት እውን ክኸውን ይኽእል እዩ that's why ክልቲኡ ፈላለዩኻ ምርኣይ የድሊ ኣብ ገለገሊኡ እታ ጓል ካልእ ጉዳይ ክህልዋ ይኽእል እዩ ኣብ ገለገሊኡ ግን ብሬዱ ኮይና ናትካ ጉድለት ክኸውን ይኽእል እዩ እንታይ እዩ እቲ ናትካ ጉድለት ክንርኢና ሕጂ let's say you meet a pretty woman who is open for a dating and not busy so you started chatting her well so let's say كما ኣብነት ሓንቲ ፅብቕቲ ጓል ረኺብካ ኣለኻ ተራኺብኩም ኣለኹም ንበሎ እዛ ጓል እዚኣ ንፍቕሪ ድልውነት ኣለዋ ግዜ እውን ኣለዋ ንኸሙ ትደልየሉ ግዜ እያ ዘላ ተወሳኺ ድማ ተላሊኹም ቻት ክትገብሩ ጀሚርኩም ኣለኹም ንበሎ ድሕሪ ዝተወሰነ ግዜ ድማ ንሻሂ ክሰቲ ወይ ምሳኻ ዝኾነ ክትራኸቡ ምስ ዓደምከያ ግን ኖ ትብለካ ማለት እዩ ስለምንታይ ከምኡ ኮይኑ ንዝብል ሕቶ ከምኡ ከጋጥመና ብጣዕሚ ንቡር እዩ ኩልና ኣብ ጉዕዞ ህይወትና ዘጋጥመና እዩ ሓደ ግዜ ኣብ ርእስና ብዙሕ ነገራት ወዲናዮም ንፀንሕ ቀልጢፍና ኣብ ሪያሊቲ ግን ከምኡ ከይኮኑ ይኽእሉ እዮም so that's very important what happened why did she reject you ስለምንታይ ነቲ ሕቶና ኖ ክትብሎ ኽኢላ ክንሪኢና the answer is it's likely about something you're doing or not doing እቲ ምኽንያት ኖ መበሊኣሲ ካብቲ ንስኻ ትገብሮ ዘለኻ ወይ ተጉድሎ ዘለኻ ዘይትገብሮ ዘለኻ ክብገስ ይኽእል እዩ እንታይ ማለት እዚ ወይ ጌጋ ነገር ትገብር ኣለኻ ወይ ክትገብሮ ዝግባኣካ ተጉድል ኣለኻ that's why ድማ ኖ ዝብል መልሲ ትረክብ ዘለኻ ይብሉና ማለት እዩ ስለዚ እንታይ ማለት እዩ ኩሉ ግዜ ዝጓል ክትቀርብ ከለኻ ኣገባባት ኣሎ ክትገብሮም ዘለካ ከምኡውን ነገራት ኣሎ ክትገብሮም ዘይብልካ ነዚ ድማ ኢና ኣብዚያን ኣብ ትቕፅል ቪድዮን ክንርኢ ክንጅምር so check yourself against the following ስለዚ ብዙሓት ነጥብታት ክንርኢና ካብ ሕጂ ጀሚርና መሰረት በኩም ዘነ ብዙሓት ነጥብታት ክንርኢና እዞም ነጥብታት እዚኣቶም ነፍስና ክንፍትሻ ኢና ብኦም ጌርና ክንሕልፋ ኢና ኣበይ ብኮለና ኣበይ ከየብልና ነቲ ፅቡቕ ዘለና ከነዕብዮ ኣለና ነቲ ጉድለት ዘለና ድማ ክንእርም ኣለና again ነዞም ኩለ ነጥብ ምስ ገበርኩም ዝረኸብኩም ኣጓል ሕራይ ክትብለኩም እየ ማለት ኣይኮነን ምክንያቱ ኣብ ቁፅሪ 1 ገለገለ ደቂ ኣንስትዮ ድልውነት ካልእ ቀዳምነት ስለ ዘለዎን እታ ንዓኻ ተድልየካ ንኽትረክብ ግን ኣብ ሓገዝ ክገብረልካ ዝኽእል ስለ ዝኾነ ወይ ድማ ናትካ ሰሓብነት ከም ወዲ ብመልክዕካ ጥራይ ዘይኮነስ ብካልእ ኣተሓሳስባኻ እውን ሰሓብነት ክህልወካ ከም ዝኽእል ዝገብር ነጥብታት ኢና ክንርኢ ስለዚ let's get started ካብዚያ ነጥብ እዚኣ ጀሚርና ምስታ ካልኣይቲ ቪድዮ ኩሎም እቶም ኣገደስቲ ነጥብታት ክንገድፎም ዘለናን ክንገብሮም ዘለናን ኢና ክንርኢ so you have low self esteem ታ ቀዳመይቲ ነጥቢ ካብተን ጉድለታት እንታይ እያ ንስኻ ርእሰ ምትእምማን የብልካን ርእሰ ምትእምማን ኣብ ኩሉ ይዝኣቱ ኣብ ስራሕ ይኣቱ ኣብ ዝምድናታት ይኣቱ ኣብ ፍቕሪ ይኣቱ everywhere because ርእሰ ምትእምማን ዘለዎም ሰባት ሰሓብቲ እዮም ነብሶም ድሌታቶም ስለ ዝፈልጡ ርእሰ ምትእምማን ምህናፅ ኣብ ኩሉ ጉዕዞ ናይ ህይወትካ ክዕውተካ ዝኽእል ምዃኑ በተደጋጋሚ ገይረ ኣለኹ ብዙሕ ቪድዮታት እውን ኣለኒ ፕሊዝ ኮንፊደንስ ኢልኩም ሰርች ጌርኩም you can find a lot of content really ክሕግዘኩም ዝኽእል ፕላስ ብዛዕባ ዘርእስቲ ጥራይ ድማ ኮርስ ኣለኒ ውልቃዊ ዕብየት ዝብል ኣብ ድራር ህይወት ኣትኹም እውን ክትርእይዎን ብዙሓት ሰባት እውን ዝመሃሩሉ ዘለዉ እዩ so you have low self esteem answer ሕጂ ሕቶታት ክንሓትት ኢና ቀስ ኢልና ምስ ነፍስና ሓቂ ክንምልስ ክንግደድ ኣለና do you hate yourself or believe you are not good at anything من نفسنا نحتتا نفسها استسأل ከምኡ ድማ ነፍስኻ ወላ ሓንቲ ቁም ነገር ዘይብላ ወላ ሓደ ነገር ንፍዕቲ ከም ዘይኮነት ኮይኑ ይስማዓካ ዶ ከምኡ ኮይኑ ይስማዓክ ዶ እዚያ ነገር እዚያ ንነፍስና ቀሲልና ከምልሳ እንከላልና በሓቂ ግን ስለዚህ ካል ድማ if you get a compliment do you feel uncomfortable ሰባት hey ንስኺ ጽብቕቲ ኢኺ ንፍዕቲ ኢኺ ስኻ ሓያል ኢኻ ንፍዕ ኢኻ ክብሉኻ ከለዉ እንታይ ይስማዓካ ጽቡቕ ዶ ይስማዓካ ወላ ተደራብሽኩም ስለ ዘይፈለጥኩም ኢኹም እምበር ገለገለ ዝብል መንፈስ ዝስማዓና ግዜ ኣሎ really
sometimes ولا حنت زي بلنا خوينو ስለዝስማዓና ሰባት ኮምፕሊመንት ክቡና ከለው ኦ ብጌጋ ንዓና ዝሃቡና ገለ ነገር ተሓቢሉ ንሱ ምስተፈንጀረ ክፀልኡና እዮም ዝብል ሓሳብ ኣብ ርእስና ክመፅእ ይኽእል እዩ ስለዚ we really need to be careful about those things እዚኣቶም ኣብ ርእስና ተዓቂሮም ነቲ ናትና ርእሰ ምትእምማን ዘጉድሉ ዘለዉ ነጥብታት እዮም when women sense the lack of self-esteem in you instead of feeling attracted they feel pity and that's not good ደቂ ኣንስትዮ ምስ ረኣያኻ ካብ ዕላልካን ካብ ትምሳኻ ዝተረኸባሉን እቲ ናትካ ትሑት ዝኾነ ትሕቲ ርእሰ ምትእምማን ምስ ፈለጣ ኣክንዲ ከፍቅራኻን ክሰሓባን ዝኽእላ ክድንግፃልካ ይጅምራ ምድንጋፅ ድማ ኣብ ፍቅሪ ቀታሊ እዩ ደንጊፅካ ይተፍቅርኒ ኢኻ ተመሲጥካ ኢኻ ተፍቅር ስለዚ ክድንግፀልካ እንተጀሚራ ጓል ኣኺልካ እዩ እዚ ከም ሓዋይ ኣክትረየካ ፕሮባብሊ ወይ ከም ሓዛይ ኣክትረየካ ስለዚ ርእሰ ምትእምማን ክህልወካ ክኽእል ኣለዎ ከይትድንግፀልካ ድንጋፂ ካብ ጓል ብፍላይ ድማ ብገለ ጉለትካ ርያ ክድንግፀልካ ተጀሚራ ኣብ ልዕሊኻ ፍቅሪ ንኽትገብር ብዙሕ ዕድል ኣይትረክብን እያ ማለት እዩ ቲፕስ ቁፅሪ 1 ሾርት ተርም ከመይ ጌርና ርእሰ ምትእምማንና ክንሃንፅ ንኽእል ብሕፅር ዝበለ ክልተ መንገዲ ኣብ ሓፂር ግዜን ኣብ ነዊሕ ግዜን ዝግበር ኣሎ ናይ ሾርት ተርም do things that make you feel confident ስለዚ ኣብቲ ሓፂር ግዜ ከመይ ጌርካ ርእሰ ምትእምማን ትሃንፅ ነገራት ኣለዉ ንዖም ግብር ምስ ኣበልካ ርእሰ ምትእምማን ዝስማዓካ ኮንፊደንት ኮይኑ ዝስማዓካ ክዳን ክህሉ ክእል እዩ ጨና ክህሉ ክእል እዩ ዝኾነ ነገር ክህሉ ክእል ንኣብነት ንዓይ ማለት እዩ ስፖርት ጌረ ነፍሰይ ተሓፂበ ክዳን ተቐይረ I feel confident ስለዚ ከምኡ ድማ of course ተንብብ እንድሕር ኮንካ ናይ ርእስኻ እውን ሓድሽ ነገር ክትፈልጥ ከለኻ ኣነ ከምኡ ሓድሽ ነገር ክፈልጥ ከለኹ always I feel more confident I feel like I know more ስለዚ ብኣካላትካን ብሓንጎልካን ብክልትዩ ንርእስኻ ክፃወቶ ክትክእል ኣለካ እዚኣቶም ብሕፅር ዝበላ ብሓፂር ግዜ ኮንፊደንስ ክስማዓካ ግን ተሓፂብካ ስፖርት ጌርካ ክዳንካ ቀይርካ ተመሻሽጥካ እንተኮይንካ you feel confident ክዳን ትኽደኖ ድማ ኮንፊደንስ ዝበካ ኣሎ ዘይሂበካ ድማ ኣሎ ከተስተውዕል ኣለካ what kind of clothing gives you confidence ስለዚ ኣዝዩ ፅቡቅ ክዳን ኮንፊደንስካ ዘጎድል ክዳን ኣሎ ምክንያቱ you feel like you don't deserve that እዚ ክዳን እዚ ምሳይ ከይድኒ ክትብል ከለካ ኮንፊደንስካ ይጉድል ካልእ ክዳን ድማ ልክዕ ኮንፊደንስካ ዘጉልሓልካ ኣሎ ንሱ ምፍላጡ ኣገዳሲ እዩ ኣብ ነዊሕ ግዜ ኮንፊደንስ ክትሃንፅ ተኮይንካ ግን ብዛዕባ እዚ ኮርስ ናተይ ከምኡውን ብዙሕ ቪድዮታት እውን ህልወኒ ኣለኒ መስለና ኣብ ዩቱብ ኬትኩም ራይዎ እንታይ እዩ improve things you're not good at confidence ዝበሃል ርእሰ ምትእምማን ብሕፅር ዝበለ ነገራት ካብ መምላኽ እዩ ዝመፅእ ክደግመ ኮንፊደንት ሰብ ኩሉ ግዜ ኣበይ ርእሰ ምትእምማን ስማዓና ነቲ ንገብሮ ንዛርቦ ዘለና ፅቡቅ ጌርና ንፈልጦ ተኮይና we are confident ዘይንፈልጦ ተኮይንካ no confidence ስለዚ እቶም ዘይንመልኮም ነገራት ኮንፊደንስ ዘጉድሉና ንዖም ክመልኮም ንፈትን ነቶም ንፈልጦም ከ experts ክንከውን ኣለና ፖም we need to be expert ንሓደ topic I am the person expert on this ክትብል ተጀሚርካ ርእሰ ምትእምማን ኣለካ ማለት እዩ ነቲ ትዛረቦ ዘለካ ርስቲ I know it ክትብል ተጀሚርካ then that's a really good thing መጀመርያ ቅድሚ 3-4 ዓመት ብዛዕባ ፍቅሪ ክዛረብ ከለኹ always confident ኣይነበርኩም because ሓድሽ ጉዕዞ ፍቅሪ ጀሚረ ስለ ዘለኹ do I really know this ሕጂ ኮይነ ክሪኦ ከለኹ I am confident about it because I made my relationship work ስለዚ ብዛዕባ ፍቅሪ ክዛረብ ከለኹ confident ኮይነ የዛረብ I have a very good healthy ፅቡቅ ዝኾነ ዝምድናን ጉዕዞ ፍቅርን ሓዳርን ስለ ዘለኒ ስለዚ this is very important እቲ ነገራት እስኻ ጉድለታትካ እናኣረምካ ክትከይድ ከለኻ confident እናኾንካ ትመፅእ ኣብታ ኣርእስቲ እዚ ስለዚ ጉድለታትካ ዕርዮም ነቶም ፅቡቅ ዘለካ ድማ ላዕሊ ገፆም ከም ዝኸዱ ግበሮም ኮንፊደንስ ናትካ ድማ ከም ውፅኢት ናቱ ኣብ ሂወትካ ክንፀባረቕ ክጅምር እዩ so ሕጂ ድማ ብግምጣላ everything has a downside እንታይ ንብል ኣለና ሕጂ ትሑት ርእሰ ምትእምማን ነይርካ ኣብዚ ኸ too much ዝኾነ self esteem ተለካ ኸ ኣብዚ ኸ ኣመና ሕልፍ ዝበለ ርእሰ ምትእምማንካ ፀገም እዩ ፅቡቅ ነገር እንታይ ኣሎ ኩሉ ፅቡቅ ነገር ካብ መጠን ላዕሊ ተበዚሑ ጎዳኢ እዩ ዝኸውን ስለዚ ባላንስ ክሕሉ ክኽእል ኣለዎ now of course too much of good thing is a bad thing and being too proud can be possible reason why women don't like you እዚ ንኣብነት ገለገለ ሰባት confidence ሙሉ ኣለኒ ግን ደቂ ኣንስትዮ ኣይፈትዋኒ that can be a problem እቲ ኣመና ሕልፍ ዝበለ confidence ዘይኮነሲ ካብ confidence ናብ ትዕቢት ስለ ዝሰግር እቲ ትዕቢት እንተለካ ኣመና ርእሰ ምትእምማን ዘለካ ኮይኑ ስማዓካ ተኮይኑ ፀገምካ እዚ ዛሳሲ ዘይኮነስ ትዕቢት እዩ ፀገምካ ክኸውን ዝኽእል ስለዚ ኣመና ፅቡቅ ርእሰ ምትእምማን ፀገም የብለይን ትብል እንተለኻ
ግን ደቂ ኣንስትዮ ድማ ዘይመፃኻ ከምቲ ዝደልዮ ተዘይ ኮይኑ then your problem is not low self esteem مقدار نت confidence يكونسي تعبيت أقام كلوكا يخليو لازم نفسنا check نخنجبر أقداس يخوننا مالتي so if you think nah self esteem is not my problem maybe check yourself first are you arrogant زي نفسنا بكلمة قدينا عن رياضة لنا أمين أرسم التمان زلنا خوين سمعنا تغين قداميتي تعبيت كيلونا أبويها تعبيت هلكا قرب كم زيخا زبل كاب سبع سميك أخذ له تغليها أبزياك نستوعب الله زلنا رسم التأمان زلوا سب بزح جزية أبوي تبعي لي زنقف بتون confidence زي بلون but sometimes بحكون أبويات كون غلينا لذي there's a very fine line أمونجو رسم التأمان تعبيتين دقيق لاين يزلوا كان استوعب كان كلا لنا أبينا confidence كون زلنا كندي أنا خمزية زبل confident أبوينا بيك تفلالي وتخل أبوي أنا خمزية زبل confident تخل سرحو كستو خمزية يزبل الله أستوعلوا لا نعبوي بأفي زنقر confident سبدما سرحو يزنقر له سلازي كي تزاربه ولا تحدز ولا كون خليتو confident سرحو جن أمينا بقع سلازوخوني أبقى ميت يمتو متعبوي جن أبصران دحان كون غليو كابتن فعل مخانون لا على جن بأفو ثلاثة عزفنا تسلز وسخ يتعبي زخون سلازي انتاك قبر لك نتناك أب زربان بسبات انت تفوز الغي نرجي كي كاب صراحة توتيت ناتك مليسو confidence كوس خلكاي بأفكا وحط تزارب بأكشن ناتك وحط تزارب صراحة كاجن أمنا بزحك زارب لك كنت أرك لها الساعة في اللي أمون قلت عبيتن confidence adjustن خد قبره زعق زكا so women hate arrogant men because the first thing women want is to be safe. التونسية بزح جزء أبوي ودي أي فتوانين ما بزحت سبون أبوي سب أي فتونيو مغنياتو بفلاين التونسية قدام أي أجد سنجر وحسنتيو safety safe قوانين زدليا كاب حماء نجر أبو حس قونا بوتا قونا إين زدليا and when you are arrogant they start seeing you as dangerous أبوي سب دم أقول لك زي حدا جنيا سلزو خونه حدا قادم ما سلدي فتوى دكنسيو مبزحت جزء تعذب على سب ينزل مرتاح أمانة confident دليا self esteem تحط زخونة دليانين جن أبوي كاي دليانين سلزي make yourself balance زخونة رسم التأمان كم زلوكا كتجبر على كمالتيو let's go to point 5 you are too needy يعني ما أكيد راسيتنا بيا and we see this point a lot زانت بزيا بزح جزء ترى نجارونيا needy مالت دلعي سجعتنيا مالتيو needy ويكا دلعي ويسجعتنيا مخانكا بخمي يتفلت checklist كباكمية number 1 you had a woman in your life and you spend most if not all of your money your time and money on her نتا حنت قال تفكرها قال ديا تقدس الله قال ديا سجعتنيا مخانكا ناخذ فلم ندللنا كل جزء خان كل جنزب كان أبعد تفون تلقى سجعتنيا ناتها خامالتيو جيبلنا 1 نتافكاريكا بمولو جنزب كان بمولو جزء خان نعاك تبو تمتعطر تخينكا ملكتيو كالاي whenever you had to make a decision big or small you differ to her preferences زخون عبي يقول نشتي سقمت وي وسانة تقبر تخينكا نسات بليخا مستنا عاد سمامع من قدي نابو قص خاطر كيتكلخا ناتكا زي كونس نعاز حقوس يزبل كايو تقبر ندرخينكا سالسايدما if she needs anything you drop everything to accommodate her زخون نجار كتحتكا خلادما كل سرعة كان نتفتات كان قريفكا نفتنا تاخيتكا نعاك تحقس فتنتخينكا unfortunately نسخا سقعتنيا إيخا يقولون له فلذي زين 3 سنوات بتاعت قدامي بمولو جنزب كان جزية خان نفتات فتوى قال كتطفو تمتأطر تخينكا ومون كل وسانيتاتكا بقى نعاد زمتش كون تسعر درغينكا توسع غدما نعانا محقاس وكان محقاس كل قدامنتاتكا قريفكا تخينكا that's a good sign needy person هتكون if you answered to any of those above then here is my next question did she start treating you worse and worse as the relationship went wrong so نزل ثلاثة على حال جلوانات بتاعت ملسخة أوه انت نيرو ثلاثين يقبرني انت ريلكا حما نقرأ اللوبزي انت تحتو دما اتنات كاركبك كما يخيدو لك نزل ثلاثة يونات بس قبر ودي مسجزية بزعو جزية كم زره
እታጓል ናርሓቆት እያ ትኸይድ because ጽግዕተኛ ናብኣ ምዃና ጓል ናብኣ ጽግዕተኛ ወዲ ብዙሕ ግዜ ኣይትፈቱን እያ ኩሉ ግዜ ብለ ኣለኹም ብዙሕ ግዜ ስለዚ እንድሕር ነታ ጓል ኩሉ ነገር ንዑጥራይ ክትገብር ተፈቲንካ it's not really good it's a bad thing እዚያ መሊስና ክንውስኻ ኢና ኣብታ ትመፅእ ዘላ ቪድዮ please follow ግበሮ it's going to be very very important ብዙሕ ግዜ ከም ጉድለት ዝርያ ነጥቢ ስለ ዝኾነት the problem is you were too needy and desperately craved her attention and women dislike needy men ተጸገም ናትካ እንታይ እዩ ብጣዕሚ ኣብ ልዕልያ ጽግዕተኛን ንሳ ክትግደሰልካን ክትፈትወካን ተገዳስነት ክትበካ ድማ ካብ መጠን ንላዕሊ ትጸምእ ስለ ዘለኻ እዚ ድማ ንደቂ ኣንስትዮ ዘይፈትዎ ነገር እዩ ወዲ ደቂ ኣንስትዮ ኩሉ ግዜ ድሌታቱ ዝፈልጥ መደድ ድሕሪ ድሌታቱ ዝኸይድ ወዲየን ዝፈትዋ ብዙሕ ዴቨሎፕ ክንገብራ ኢና ዛ ፖይንት እዚኣ ኣብታ ትቕፅል ቪድዮ ማለት እዩ I really encourage you to go there then is one of the most unattractive traits ጽግዕተኛ ወዲ ድማ እቲ ቀንዲ ዘይሰሓብን ሃሳይን ባህሪ ናይ ወዲ ተባዕታይ ብደቂ ኣንስትዮ እዩ ስለዚ እዘን ሎሚ ሪእናየን ዘለና ኣብዛ ቪድዮ እዚኣ ሪእናየን ዘለና ኣገደስቲ ነጥብታት ስለምንታይ ደቂ ኣንስትዮ ኣብ ሂወትካ ብዙሕ ክፈትዋኻን ክደሰልካን ዘይረኣያ ማለት እዩ ተን ቀንዲ ኣገደስቲ ምክንያታት ግን ኣብታ ካልእቲ ቪድዮ ክበኩም እየ ስለዚ እዛ ቪድዮ እዚኣ ኣይሆፕ ጠቂማትኩም ክትከውን እንተፈቲኹማ ላይክ ሃብዋ ንኻልኦት ትፈትዎም ሰባት ሼር ክትገብርሎም ትኽእል እያ I'm sure it can help ፍላይ ንሲንግል ዘለዉ ካብ መጠን ንላዕሊ ክትሕግዝ ትኽእል እያ እናበልኩ ኣብታ ካልእቲ ቪድዮ ክረኽበኩም እየ ክንራኸብ ኢና ኣብ ሓፂር ግዜ ማለት እዩ ክሳብ ኣብኡ thank you very much and I'm going to see you in the next video